تعليك نافي كرن حيلة مشي حيلة نافي كرن جبل الشيخ چما وا kirin يخش نجبو ما بقهر نجبو نافا بقهر نجبو وين طابق من هيل كردان هيل نافي كردان هيل 63 سال di ser plana qirkirina Kurdan re derbas dibin. Got dibin navê serjimêriya 1962 de li bajarê Hesekê tê naskirin. Lêbelê jî Brahim Mihemed Elî yê ji gundê Tealika Dirbêsiyê êş û azarên wê demê kêlî bi kêlî dikişîne. Ji bilî nedana nasnameyê navê gundê wî ji Tealikê kirin Cebel الشيخ. او نافي وي اصلي ويد حيلاي تعلكي اي كردي وجاري غمر اني خص نافما وغمر ابعد قش برن 26,000 دولمي تعلكي قش داي غمر وإيمت شينا دامه وامكرن اجنبي حسيان شي سوداهات امكرن اجنبي نيفي ما كر اجنبي ونيفي كر مواطن ما ji gundê Tealikê berê xweda gundê Girkundê yê bajarê Dirbêsiyê ku apê Melûl Şêxo tevî ku 75 salên li vir dijî lê ew jî ket ber bobelata serjimêriya Şêsûdidan. بس أمر سوري بون أو أمر شومك مشتركوا أم بتشانا شامي بتشانا حلبي ما هيك عقدتك بدانا ما جبوا خديه وتري ما تخ خو كاتش تشكي متنا يا حيام بيسري أم عمال فلاحية دكان عمال كيه دكان نهات تزانه او بلان جبو شبو اف تشتي قوت كرن بلان أو بوي جبوا كردات تنبك جبوا نافيوان تنبك اف بلان شو سريانا سركتيانا نا شو سري چما نار سري ما كرد تندبه كرد نابه تنبه ملول جی مینا بسد هزاران جهر تشتی به پارما دبیریکا وی ده قوچانک به امزیا مختار وی دمی ده هیا چی دان وقتاوی وکرنج؟ ودي أمكن أجنبي تستغنى عن معقول ويتالي أوانا هات جمرة ام د احساء شيشو دادي تليغو وك ما قلت ام جبابو كاد عواكرنا قرمانه اف جی آپی سعدون سمو یه جگوند قرمانه یه دربیسیه سعدونی 85 سالی دبیجه که هر چندی وان خوستیا کردان تونه بکن و گوهرتنا دموگرافیک بیگ بینن لیبلی بسر نکتن هوي جمر در نكت عرض جمر در نكت وظيفة جمر در نكت خندنا مدرسة جمر در نكت هبونا ما الدوائر دي جمر در نكت أم نبون موظف شو يعني تخواستن تشدوا ده مي بلان هبونا ملتي كرد أولي قد سوري داني زانستيا ثقافتها كرديتية محروم ببن ji sala 1962 heta 2011 ve bêtirîn 9 milyon Kurd ji nasnameyê bê parman û wekî welatiyên biyanî hatin binavkirin. Lewra heta wekî îro jî şopa vê siyasetê li ser Kurdan dewam dike û piştî helweşandina rejîma behsê jî Kurd daxwaz dikin ku mafên wan êdî di destûrê were bicîkirin.